حق موجود سلام نمستي دوستو معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف هڪ مهم جي شڪل نظم ٺهي آهي جيڪو توهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو. اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف مهم هلايون هن تباهي جي طرف ويندڙ پنهنجي نسلن کي بچايون. ڏسو نوجوان شراب پي پيا ٿا ٽڪرون هڻن ڏسو نوجوان شراب پي پيا ٿا ٽڪرون هڻن نه ماء جي سڃاڻ نه ڪي جي پرک پيا ته گاريون ڏرن. ڀٽڪيل ڀائرن کي حسين زندگي جو مقصد سمجهايون، اچو ته وڌندڙ نشن جي خلاف مهم هلايون. ٿري ٺڪاڻو وارو گهر آخر بڻجي اڏو ويندو آ. ٿري ٺڪاڻو وارو گهر آخر اڏجي اڏو ويندو آ. اگر جي نه روڪبو ته سڪن سان گڏ ساوو به سڙندو آ. پنهنجي آس پاس جي اهڙن واقعن مان سبق پرايون، اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف مهم هلايون. هن بيماري عادت ۾ ڪئي گهر اجڙي تباهه ٿي ويا. هن بيماري عادت ۾ ڪئي گهر اجڙي تباهه ٿي ويا. نشن جي ور چڙهيل پنڻ تي مجبور ڪئين بادشاهه ٿي ويا. نشن جي ور چڙهيل پنڻ تي مجبور ڪئين بادشاهه ٿي ويا. پاڻ بچون ۽ پنهنجي ٻارن کي به بچايون. اچو نشي معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف هڪ مهم هلايون. سفينا گٽڪو سوپاريون ڪينسر جو سبب بڻن ٿا. سفينا گٽڪو سوپاريون ڪينسر جو سبب بڻن ٿا، افسوس معصوم گلڙا هي زهر پئسن ساڻ وٺن ٿا، نوجوان کي شادي وقت شرمنده ٿيڻ کان بچايون، اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف مهم هلايون، هن تباهي جي طرف ويندڙ پنهنجي نسلن کي بچايون، مستقبل جي هٿن ۾ ڪتابن جي جڳهه نشو ڏسون ٿا، مستقبل جي هٿن ۾ ڪتابن جي جڳهه نشو ڏسون ٿا، امولک ۾ ڏسي اندرو اندر آنسو روئون ٿا، امولک ۾ ڏسي اندرو اندر آنسو روئون ٿا. دوستو اچو ته پنهنجو پنهنجو فرض نڀايون، اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف مهم هلايون، هن تباهي جي طرف ويندڙ پنهنجي نسلن کي بچايون، هي نئين يوٿ پنهنجو ڪل اثاثو آ انهي کي سمجهايون، اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف هڪ مهم هلايون، اچو ته معاشري ۾ وڌندڙ نشن جي خلاف هڪ مهم هلايون. ڌنيواد.